الله الرحمن الرحيم الصلوات الحمد لله رب العالمين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين الصلوات وعلى آله الطيبين الطاهرين المعصومين أما بعد فقد قال رسول الله صلى الله عليه وآله وسلم إن أوليائي وأوصيائي وخلفائي من بعدي إثنا عشر أولهم أخي وآخرهم ولدي صلوات میں بڑی ہی آسانی میرے واسطے پیدا ہو گئی جیڑا میرا موضوع ہے اس دا مقدمہ میرے تو پہلے والے صاحب اچھی طرح بیان کر گئے میں اس دا نتیجہ دیوان وچ بہت ہی آسانی محسوس کرسا ایک صلوات پڑھو بابا دے بلند اسلام دو چیزاں دے مجموعے دا نام ایک عقیدہ تے دوجا عمل عقیدہ اصول دین عمل فروع دین اصول دین تعداد پانچ تے فروع دین تعداد دہا اصول دین جڑے پنج ہن تھوڑی جیاں اگر وضاحت تشریح کیتی ونجے ترائے اصول ایمان اسلام تے دو اصول ایمان مل کے تے بن گئے پنج اصول دین توجہ ہے نا کہ مطلب جڑا بندہ ترائے اصول ایمان دے اوتے اسلام دے اوتے ایمان رکھدا ہوئے یعنی اللہ دی توحید تے ایمان انبیاء دی نبوت تے ایمان قیامت دے دین دے اوتے ایمان اے بندہ دائرہ اسلام دے وچ داخل ہے اے بندہ بن گیا ہے مسلمان جدہ اے مسلمان بن گیا ہے ایدی جان محترم ہے ایدی عزت ناموس ایدے مال دا احترام ضروری ہے ایدے ہاتھ دا ذبیحہ کھانا جائز ہے انتہائی توجہ چکے جی میں سندا پیا ہم دور دور تو افراد تشریف لے آئے یہ دا مطلب ہے بھئی اس علاقے دا میں تو پہلی دفعہ آیا ایک نمائندہ اجتماع ہے اور میں اس کیمرے دے ذریعے پیغام پہنچانا چاہنا ساکو ظاہر ہے بزرگان دی طرفوں مراجے دی طرفوں علماء دی طرفوں قائد ملت دی طرفوں محبت دا پیغام ہے الفت دا پیغام ہے بھائی چارے دا پیغام ہے برداشت دا پیغام ہے ترٹے ہوئے دلاں کو جوڑن دا پیغام ہے ترٹے ہوئے دلاں کو جوڑنا آل محمد دا شیوا ہے جڑا ہویا کو توڑنا آل محمد دا شیوا نہیں لیکن جتنے پیار اور محبت دا پیغام ہے میں عرض کیتے کہ جڑا بندہ بھی مسلمان بن گئے خود حد دا ذبیحہ کھانا جائز ہے اس دی عزت اس دی مال اس دا مال اس دی ناموس اس دی جان محترم ہے او دے مقدسات دا احترام کرنا ضروری ہے انہ دی توہین کرنا مکتب اہل بیت وچ حرام ہے اے بندہ جڑا ترائے اصول اسلام دے اوتے ایمان رکھدا ہے ضروریات دین دے وچوں کہ ضرورت دا منکر وی نہیں اے ہے مسلمان تے اسلام دے دائرے دے وچ ہو گئی ہے داخل انتہائی توجہ میرے نوجوان دوستو اگر کوئی بندہ اس تو تھوڑے جیا ترقی کر کے اسلام دے دائرے دے وچوں ترقی کر کے اپنا قدم ایمان دے دائرے چ رکھنا چاہندا ہے اور مسلمان بنن دے بعد او مومن بننا چاہندا ہے تو وقت فقط انہاں ترائے عقائد اور اصول دے اوتے ایمان رکھنا کافی نراسی بلکہ او دے واسطے ضروری ہے جو انہاں دے بعد دو مزید اصول دے اوتے وی ایمان رکھدا ہوئے کیا مطلب جتھا اللہ دی توحید تے ایمان رکھے اتھا خدا کو عادل وی مندہ ہوئے اگر کوئی بندہ دائرہ اسلام تو دائرہ ایمان دے وچ قدم رکھنا چاہندا ہے مسلمان بنن دے بعد مومن بننا چاہندا ہے میری آخر تک بالکل نگاہ ہے
اور میں انتہائی توجہ دے نال دے دا پیاں کہ بہت سارے بندے حالے بھی ستے پین انہاں کو جگاون واسطے میں جملہ آدھا پیا. میرا بھائی اگر کوئی بندہ اسلام دے بعد دائرہ ایمان اچ قدم رکھنا چاہندا ہے اور مسلمان بنن دے بعد مومن بنن دا خواہش مند ہے اس بندے واسطے ضروری ہے جتھے انبیاء دی نبوت دے اوتے ایمان رکھس اوتا زہرا دے بابے کو آخری نبی منن دے بعد حضرت دے بعد علی تے علی دے یارہ معصوم پترا کو اپنا امام وی مندہ ہووے. چونکہ آج دی مجلس دے اندر میرا موضوع معیار امامت ہے اور میں عرض کرنے کہ ایسا ہر کے کو اپنا امام نہیں مننا مکتب اہل بیت. چونکہ وقت میرے کو اتنا نہیں ہے اور میں نماز دے وقت دے داخل ہونا نہیں چاہندا اتنا عرض کرے نا کہ ایسا چونکہ ایک معیاری مکتب ہے اس مکتب دے اندر توحید دا معیار ہے نبوت دا معیار ہے امامت و ولایت دا اپنا معیار ہے جیری ہستی ذات معیار توحید تے پوری اتری اس کو ایسا خدا من کے ادا سجدہ کیتے جے معیار نبوت تے پورے اترے انہوں کو ایسا نبی منے جیرے معیار امامت تے پورے اترے انہوں کو ایسا امام منے. آؤ نہ مل کے میں معیار امامت عرض کرنا چاہنا جو 14 دے پیروکاراں دے مکتب دے وچ معیار امامت کیا ہے اور انتہائی بالکل سادہ انداز چونکہ مجلس ادا ہے نا پردہ دار مزدوراں ماواں بھیڑا وہ بھی سنن آئیں اے چھوٹے بچے بھی سنن آئیں بزرگ بھی بندے تو اج کل ظاہر ہے سوشل میڈیا کا دور ہے اس مجلس دے وچوں ہر کوئی سیکھن آندا ہے نا جوان سیکھن ہے بزرگ سیکھن ہے بچے سیکھن ہیں پردہ دار سیکھن ہیں ایویں تو کوئی نہیں آیا نا اے حسین دا سکول کالج یونیورسٹی اے درسگاہ ہے وہ بندے تو چھوٹے چھوٹے بچوں کو اٹھا چھوڑے نا سوشل میڈیا دا دور ہے. میں کدے کہیں دے اوتے تنقید نہیں کیتی نہ کہیں دا میں نہ چاونا گوارا سمجھے نا وہ بندے تو کوشش چاہ کے مرے نن جا جو انہاں کو اٹھاؤ نانا انہاں کو اٹھاون دی ضرورت نہیں اے حسین دی درسگاہ دے طالب علم ہے. میری نگاہ چ ہر بندہ محترم ہے بت بندے بڑے ہی اس بات دے اوتے تھوڑا جہا اختلاف کریں دن وہ جی جڑے بچے آپس دے وچ کھیت دے بیٹھے انہاں کے سکھ کے وجنے میں آتا کشش حسینیت دی اے بہو کوئی سکھ کے ویسے یہ والے دین دی ذمہ داری ہے جو انہاں کو گھروں اے سکھا کے آمن جو مجلس دے وچ باون دے آداب کیا ہے نا. لیکن اگر بچے کوئی حرکت کریں دے بھی بیٹھن وقت بھی بہو کوئی سکھ کے ویسن وہ آدن جرے آپس وچ بیٹھے کھیت دین او کے سکھ کے ویسن میں آدھا میرا بھائی بھی اب کوئی شے بھی سکھ کے نہ ونجن نا حسین دی درسگاہ دے وچ چھوٹا تو چھوٹا سبق اے بچے سکھ کے گھرے ویسن جدا ممبر دے اوتے آمن والے بندے دے سر دے اوتے اماما دیکھسن اودے کندھے دے اوتے ابا دیکھسن حسین نیت دے درس دے کول پہلا سبق سیکھ کے اپنے گھرے ویسن جدا سکول دی چھٹی تھی سی گلی دے وچ آون والے ایسے بندے تے نگاہ پوسی اپنے کلاس والا کو آکھسن آؤ نا ایدہ سلام کرو سادے مکتب دا عالم پیا آندا ہے تھوڑی آواز ودھ دی ہے اگر ودھ دی تو ودھ اچھا اتوں اٹھاونا نہیں ویندا ہوں کو دساونا ہے آؤ جو مکتب اہل بیت دے نظریات کیا ہے. پہلی بات اسا ہر کے کو امام نہیں مننا اور ممکن ہے اسے بات دے ہوتے جو کہ وقت کی گنجائش نہیں تو پورے عشر خمسے دا موضوع ہے اور میں تا الحمدللہ سعادت ہے میرے واسطے جو میں اس نگری اچ بھی پڑھدا تیرے سرگودے دے سرزمین دے محقق نے اصول الشریعہ اور اس بات الامامت دے وچ ایسی ایسی روایات نقل کیتی ہیں کائنات کو دسے جو مکتب اہل بیت وچ معیار امامت کیا ہے. اللہ اکبر یا رسول اللہ توجہ توجہ بالکل وقت مختصر ہے. پہلی بات امام اساس کو مننے جانے بارے کوئی نہ کوئی واضح بیان موجود ہوئے کوئی نہ کوئی واضح نص موجود ہوئے. میں پہلے آکھا جو میں سمجھا کے عرض کرن دا دیاں چھوٹے بچہ کوئی میں سمجھا منے کیا مطلب واضح نص دا واضح بیان دا خود زہرا دے بابے یا بعد دے وچ آون والے ائمہ دے وچوں ہر پہلے والے امام نے بعد وچ آون والے امام دے بارے کوئی واضح بیان دیتا ہوئے جو میرے بعد اے شخصیت تھوڑے واسطے امام ہو سی. یہ بیان کافی ہے نس کافی ہے اس دے بعد اسا من امام
ਜ਼ਹਰਾ ਦੇ ਬਾਬੇ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਮੁਤਾਲਿਆ ਕਰੋ, ਤਵਜੋ ਹੈ ਨਾ, ਇੱਕ ਨਹੀਂ ਦੋ ਨਹੀਂ ਕਈ ਮਕਾਮਾਤ ਦੇ ਉੱਤੇ ਹਜ਼ਰਤ ਨੇ ਆਪਣੇ ਬਾਅਦ ਆਉਣ ਵਾਲੇ ਆਪਣੇ ਆਇਮਾਂ ਦੀ ਤਰਫ ਲੋਕਾਂ ਦੀ ਰਹਿਨੁਮਾਈ ਫਰਮਾਈ। ਉਹਨਾਂ ਦੇ ਵਿੱਚੋਂ ਇੱਕ ਮਕਾਮ ਤੇ ਇਹਨਾਂ ਲਫ਼ਜ਼ਾਂ ਨਾਲ ਹਜ਼ਰਤ ਨੇ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ, ਜਿਹੜਾ ਪੁੱਛਣ ਵਾਲੇ ਨੇ ਪੁੱਛਿਆ ਨਾ ਜੋ ਤੁਹਾਡੇ ਬਾਅਦ ਕੌਣ ਹੁਸਨ, ਤੁਹਾਡੇ ਨਾਇਬ ਕੌਣ ਹੁਸਨ, ਲੋਕਾਂ ਦੇ ਹਾਦੀ ਕੌਣ ਹੁਸਨ ਇਮਾਮ। ਹਜ਼ਰਤ ਨੇ ਫਰਮਾਇਆ ਇਨਾ ਔਲਿਆਈ ਵਾ ਉਸਿਆਈ ਵਾ ਖੁਲਫਾਈ ਮਿਮ ਬਾਦੀ ਇਸਨਾ ਅਸ਼ਰ। ਉਹ ਦੁਨੀਆ ਵਾਲੇ ਮੇਰੇ ਬਾਅਦ ਆਉਣ ਵਾਲੇ ਮੇਰੇ ਔਲਿਆ ਉਸਿਆ ਤੇ ਖੁਲਫਾ ਦੀ ਤਾਦਾਦ 12 ਹੋ ਸੀ। ਫਰਮਾਇਆ ਅਵਲ ਹੁਮ ਅਖੀ ਆਖਿਰ ਹੁਮ ਵਲਦੀ। ਉਹਨਾਂ 12 ਦੇ ਵਿੱਚੋਂ ਪਹਿਲਾ ਮੇਰਾ ਭਰਾ ਹੋ ਸੀ, ਉਹਨਾਂ 12 ਦੇ ਵਿੱਚੋਂ ਆਖਰੀ ਮੇਰਾ ਬੇਟਾ ਹੋ ਸੀ। ਪੁੱਛਣ ਵਾਲੇ ਨੇ ਸਵਾਲ ਪੁੱਛਿਆ ਔਰ ਮੈਂ ਆਦਾਬਾਦ ਦੇ ਵਿੱਚ ਆਉਣ ਵਾਲੇ ਲੋਕਾਂ ਦੀ ਮੁਸ਼ਕਿਲ ਹੱਲ ਕਰ ਛੋੜੀ। ਅਰਜ਼ ਕੀਤੀ ਕੀਲਾ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਮਨ ਅਵਲ ਹੁਮ ਮਨ ਖੂਕਾ। ਤੁਸੀਂ ਫਰਮਾਇਆ ਜੋ 12 ਹੁਸਨ, ਜ਼ਰਾ ਇਹ ਤਾਂ ਦੱਸੋ ਉਹਨਾਂ 12 ਦੇ ਵਿੱਚੋਂ ਪਹਿਲਾ ਜਿਹੜਾ ਤੁਹਾਡਾ ਭਰਾ ਹੋ ਸੀ ਉਹ ਕੌਣ ਹੋ ਸੀ। ਇਸ ਮਕਾਮ ਤੇ ਦੂਰ ਖਲੋਤੇ ਹੋਏ ਅਲੀ ਕੋ ਕਰੀਬ ਬੁਲਾ ਕੇ ਜ਼ਹਰਾ ਦੇ ਬਾਬੇ ਨੇ ਵਾਜ਼ੇ ਕੀਤਾ, ਹੋਵਾ ਅਲੀ ਯਬਨੋ ਅਬੀ ਤਾਲਿਬ, ਉਹਨਾਂ 12 ਵਿੱਚੋਂ ਪਹਿਲਾ ਮੇਰਾ ਭਰਾ ਅਲੀ ਉਸ। ਇੰਤਹਾਈ ਤਵੱਜੋ ਭਾਈ, ਇੰਤਹਾਈ ਤਵੱਜੋ ਭਾਈ। ਪੁੱਛਣ ਵਾਲੇ ਪੁੱਛਿਆ ਯਾ ਹਜ਼ਰਤ ਬਿਆਨ ਕਰੋ, ਮਤਲਬ ਲੋਕ ਆਪਸ ਦੇ ਵਿੱਚ ਇਖਤਲਾਫ ਕਰਨ। ਤੁਸੀਂ ਫਰਮਾਏ ਹੁਸਨ 12 ਦੇ ਵਿੱਚੋਂ ਪਹਿਲਾ ਮੇਰਾ ਭਰਾ ਆਖਰੀ ਮੇਰਾ ਬੇਟਾ, ਜ਼ਰਾ ਇਹ ਵਾਜ਼ੇ ਕਰੋ ਨਾ ਜਿਹੜਾ ਤੁਹਾਡਾ ਭਰਾ ਹੋ ਸੀ ਉਹ ਤਾਂ ਹੋ ਗਏ ਅਲੀ। ਜ਼ਰਾ ਇਹ ਦੱਸੋ ਕੀ ਲਿਆ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਮਨ ਆਖਿਰ ਹੁਮ ਵਲਦਕ, ਉਹਨਾਂ 12 ਦੇ ਵਿੱਚੋਂ ਆਖਰੀ ਜਿਹੜਾ ਤੁਹਾਡਾ ਬੇਟਾ ਹੋ ਸੀ ਉਹ ਕੌਣ ਹੋ ਸੀ। ਜੇ ਜਾਗਦੇ ਬੈਠੇ ਹੋ ਇਸ ਮਕਾਮ ਤੇ, ਸ਼ਾਇਦ ਕਿ ਪਹਿਲਾ ਮੌਕਾ ਹੈ ਮੇਰੀ ਮਾਲੂਮਾਤ ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਜਿੱਥੇ ਜ਼ਹਰਾ ਦੇ ਬਾਬੇ ਨੇ ਨਰਜਸ ਦੇ ਲਾਲ ਤੁਹਾਡੇ ਤੇ ਮੇਰੇ ਇਮਾਮ ਦੇ ਫਜ਼ਾਇਲ ਪੜ੍ਹਨੇ ਸ਼ੁਰੂ ਕੀਤੇ, ਇਹਨਾਂ ਲਫ਼ਜ਼ਾਂ ਨਾਲ ਤਾਰਫ ਕਰਾਇਆ, ਹੋਵਲ ਮਹਦੀ ਅਲ ਕਾਇਮ, ਜਿਹੜਾ ਪੈਰ ਬਹਿਰਮਾ ਹੋ ਸੀ ਉਹ ਮਹਦੀ ਹੋ ਸੀ ਉਹ ਕਾਇਮ ਹੋ ਸੀ। ਫਰਮਾਇਆ ਉਹਦੇ ਆਉਣ ਤੋਂ ਪਹਿਲੇ ਹਾਲਾਤ ਕੁਛ ਔਰ ਹੋ ਸਨ, ਉਹਦੇ ਆਉਣ ਦੇ ਬਾਅਦ ਹਾਲਾਤ ਔਰ ਹੋ ਸਨ। ਮੇਰੇ 12ਵੇਂ ਦੇ ਆਉਣ ਤੋਂ ਪਹਿਲੇ ਦੁਨੀਆਂ 'ਚ ਜ਼ੁਲਮ ਹੋ ਸੀ, ਬਰਬਰੀਅਤ ਹੋ ਸੀ, ਕਤਲ ਗਾਰਤ ਹੋ ਸੀ, ਬੇਇਨਸਾਫ਼ੀ ਹੋ ਸੀ, ਕਤਾਰਹਿਮੀ ਹੋ ਸੀ, ਦੁਸ਼ਮਣੀਆਂ ਹੋ ਸਨ, ਨਫ਼ਰਤਾਂ ਹੋ ਸਨ, ਮਹਿੰਗਾਈ ਆਮ ਹੋ ਸੀ, ਕਾਤ ਸਾਲੀ ਹੋ ਸੀ, ਲੋਕ ਦੁਕਾਨਦਾਰ ਗਿਣਦੇ ਲੈ ਜ਼ਿਆਦਾ ਗਿਣ ਸਨ, ਦੇਂਦੇ ਲੈ ਥੋੜ੍ਹਾ ਤੁਲੇ ਸਨ, ਲੋਕ ਨਫ਼ਾ ਜ਼ਿਆਦਾ ਗਿਣ ਸਨ। ਫਰਮਾਇਆ ਰਿਸ਼ਵਤ ਆਮ ਹੋ ਸੀ, ਸੂਦ ਦੇ ਦਸਤਖਤ ਆਮ ਹੋ ਸਨ, ਸ਼ਰਾਬ ਆਮ ਹੋ ਸੀ। ਬਹੇ ਅਮਲਾ ਉੱਲਾ ਉੱਲ ਅਰਜ਼ ਕਿਸਤੋਂ ਆਦਲਾ ਕਮਾ ਮੁੱਲ ਅਤ ਜ਼ੁਲਮ ਵਜੌਰਾ। ਫਰਮਾਇਆ ਉਹਮੇ ਦੇ ਬਾਰਵੇਂ ਦੇ ਬਾਰੇ ਸਵਾਲ ਕਰਨ ਵਾਲਾ ਜਦਾ ਜ਼ਹਰਾ ਦੇ ਪੁੱਤਰ ਦਾ ਜ਼ਹੂਰ ਹੋ ਸੀ, ਅੱਲਾ ਜ਼ੁਲਮ ਭਰੀ ਕਾਇਨਾਤ ਕੋ ਅਦਲੋ ਇਨਸਾਫ਼ ਨਾਲ ਪੁਰ ਕਰਦੇ ਸੀ। ਆਉਣ ਤੋਂ ਪਹਿਲੇ ਹਾਲਾਤ ਔਰ, ਜ਼ਹਰਾ ਦੇ ਪੁੱਤਰ ਦੇ ਜ਼ਹੂਰ ਦੇ ਬਾਅਦ ਹਾਲਾਤ ਔਰ। ਫਰਮਾਇਆ ਇਨ ਹਾਲਾਤ ਤਬਦੀਲ ਥੀ ਸਨ, ਤਵਜੋ ਮੈਂ ਦੂਜੇ ਮੁੱਲੇ ਅਰਜ਼ ਕਰ ਛੋੜਾਂ, ਇਨ ਹਾਲਾਤ ਤਬਦੀਲ ਥੀ ਸਨ, ਜਿੱਥੇ ਕਤਰ ਰਹਿਮੀਆਂ ਹੋ ਸਨ, ਬਤੂਲ ਦੇ ਪੁੱਤਰ ਦਾ ਜ਼ਹੂਰ ਹੋ ਸੀ, ਸਿਲਾ ਰਹਿਮੀਆਂ ਹੀ ਤਬਦੀਲ ਹੋਵੇ ਸਨ, ਦੁਸ਼ਮਣੀਆਂ ਦੋਸਤੀਆਂ ਹੀ ਤਬਦੀਲ ਹੋਵੇ ਸਨ, ਲੋਕਾਂ ਦੇ ਹਿਕਮੇ ਨਾਲ ਅਦਾਵਤ ਮੁਹੱਬਤ ਹੀ ਤਬਦੀਲ ਹੋਵੇ ਸੀ। ਤਵਜੋ ਰੱਖਣਾ, ਫਰਮਾਇਆ ਉਹਦੇ ਆਉਣ ਤੋਂ ਪਹਿਲੇ ਦੁਨੀਆਂ ਦੇ ਵਿੱਚ ਮਹਿੰਗਾਈ ਆਮ ਹੋ ਸੀ, ਦੁਕਾਨਦਾਰ ਗਿਣਦੇ ਲੈ ਜ਼ਿਆਦਾ ਤੁਲੇ ਸੀ, ਦੇਂਦੇ ਲੈ ਥੋੜ੍ਹਾ ਤੁਲੇ ਸੀ, ਜਦੋਂ 12ਵੇਂ ਦਾ ਜ਼ਹੂਰ ਹੋ ਸੀ ਇਤਨੀ ਬਰਕਤ ਹੋ ਸੀ ਅਤੇ ਲੋਕਾਂ ਦੀ ਮੁਹੱਬਤ ਵੱਧ ਹੋਏ ਸੀ, ਦੁਕਾਨਦਾਰ ਮੁਨਾਫਾ ਗਿਣਨਾ ਛੋੜਦੇ ਸੀ, ਜ਼ਮੀਨ ਆਪਣੇ ਸਾਰੇ ਅਨਾਜ ਉਗਾ ਛੁੜੇ ਸੀ। ਫਰਮਾਇਆ 12ਵੇਂ ਦੇ ਵਜੂਦ ਦੀ ਬਰਕਤ ਇਤਨੀ ਹੋ ਸੀ, ਫਰਮਾਇਆ 12ਵੇਂ ਦੇ ਵਜੂਦ ਦੀ ਬਰਕਤ ਲੋਕਾਂ ਦੇ ਵਿੱਚ ਦਿਆਨਤਦਾਰੀ ਆਮ ਹੋ ਸੀ, ਤਵੱਜੋ ਰੱਖਣਾ, ਜ਼ੁਲਮ ਖਤਮ ਹੋ ਸੀ, ਬਰਬਰੀਅਤ ਖਤਮ ਹੋ ਸੀ, ਇੱਥੇ ਤਾਂ ਮਜ਼ਲੂਮ ਜ਼ੁਲਮ ਦੀ ਚੱਕੀ 'ਚ ਪਿਸਦੇ ਪੈਣ। ਫਰਮਾਇਆ 12ਵੇਂ ਦੇ ਜ਼ਮਾਨੇ ਦੇ ਵਿੱਚ ਐਸਾ ਆਦਲ ਹੁਕਮਰਾਨ ਅਦਲ ਦੀ ਮਿਸਾਲ ਕਾਇਮ ਹੋ ਸੀ। ਫਰਮਾਇਆ ਸ਼ੇਰ ਅਤੇ ਬੱਕਰੀ ਹਿੱਕੇ ਘਾਟ 'ਤੇ ਪਾਣੀ ਪੀਂਦੇ ਪਏ ਹੋ ਸਨ, ਬੱਕਰੀ ਕੋ ਸ਼ੇਰ ਤੋਂ ਖਤਰਾ ਨਾ ਹੋ ਸੀ। ਸ਼ੇਰ ਬੱਕਰੀ ਕੋ ਆਖਸੀ ਕੁਝ ਨਹੀਂ, ਇੱਥੇ ਤਾਂ ਬੰਦੇ ਇੱਕ ਵੇ ਕੋਲ ਕੋਈ ਉਧਾਰ ਮੰਗੇ ਦੇਂਦਾ ਨਹੀਂ, ਕੋਈ ਦੇਵੇ ਜਾਂ ਪਿੱਛਾ ਨਹੀਂ ਲੱਭਦਾ। 12ਵੇਂ ਦਾ ਜ਼ਮਾਨਾ ਹੋ ਸੀ, ਬਰਕਤ ਇਤਨੀ ਹੋ ਸੀ, ਜ਼ਹਰਾ ਦੇ ਪੁੱਤਰ ਦੇ ਵਜੂਦ ਦੀ ਲੋਕ ਉਧਾਰ ਚਾਹ ਕੇ ਤੇ ਵਧੇ ਹੋ ਸਨ, ਗਿਣਨ ਵਾਲਾ ਕੋਈ ਨਾ ਹੋ ਸੀ, ਦੁਕਾਨਦਾਰ ਮੁਨਾਫਾ ਗਿਣਨਾ ਛੋੜਦੇ ਸੀ, ਲੋਕਾਂ ਦੀ ਦਿਆਨਤਦਾਰੀ ਅੱਜ ਤਾਂ 33 ਤਾਲੇ ਦੁਕਾਨਾਂ ਕੋ ਲੱਗਦੇ ਪੈਣ, ਮਤਲਬ ਚੋਰੀ ਥੀ ਵਜੇ। ਆ ਆਦਿਲ ਹੁਕਮਰਾਨ ਦੀ ਹਕੂਮਤ ਦੇਖ, ਲੋਕ ਦੁਕਾਨਾਂ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਖੁੱਲ੍ਹੇ ਛੋੜਦੇ ਸਨ, ਵੰਨ ਕੇ ਇਬਾਦਤ ਗਾਹਾਂ ਦੇ ਵਿੱਚ ਇਬਾਦਤ ਕਰ ਰਹੇ ਹੋ ਸਨ, ਗਾਹਕ ਆ ਕੇ ਮੁਨਾਸਿਬ ਪੈਸੇ ਰੱਖ ਕੇ ਅਤੇ ਮੁਨਾਸਿਬ ਚੀਜ਼ ਚੈਸੀ ਜ਼ਿਆਦਾ ਨਾ ਚੈਸੀ।
اللہ اکبر رسول اللہ. تھوڑی محبت ودی پی میں ایک بھائی حدیث عرض کرنا چاہنا روایت. فرمایا بارہویں دا زمانہ مومن اپنے آپ کو آمادہ کر تیار کر. فرمایا بارہویں دے وجود دی برکت تے مومن دا مقام. آج دا لوگ گن چائی سارا دیں چکر لائے مت کوئی پرندہ شکار تھیندہ ہوئے. جال چائی چکر لائے مت کوئی پرندہ پھسدہ ہوئے. توجہ سارا دی چکر چکر لا لا کے گھر خالی ہاتھ واپس آئے. وقت ضائع کیتا تے کوئی پرندہ نہ لبھا. آ ذرا دیکھ بارہویں دے وجود دی برکت دیکھ مومن دا مقام دیکھ. بونگا جھمٹ اور گردہ نوا دا مومن بیٹھا اپنے گھر چوسی ہو سی حقیقی علی والا. گھر دے وچ بیٹھا ہو سی استنزل تیر فی الہوا پرندہ ہوا چود ویندا ہو سی. مومن دا پروگرام بن سی اُدے ہوئے پرندے دا گوشت کھاوا. اشارہ لے مومن اشارہ کرے سی ویندا ہویا مومن دے قدما چاسی. توجہ نہیں فرمائی میاں دا خدا. ایو جیا موقع دکھاوے نا ایو جیا زمانہ دکھاوے نا. آج جو کہیں دی جال اچ بٹیرا لگ گئے بات کوئی ہو دے پر کٹی کھڑے کوئی پنجر اچ بند کی تھی کھڑے. کیوں متا اڑ بنجے یہ بڑا مشکل نال پکڑے متا اڑ بنجے. توجہ رکھنا ویندہ ہو یا پرندہ مومن نے قدمہ چاسی او کو کوئی پرندے پنجرے چ بند کرن دی ضرورت نہیں پر کٹن دی ضرورت نہیں. آج تا مرغی ذبح کرنی ہوئے کوئی او دی گردن تے ہاتھ رکھی کھڑے متا یا گانڈ حلے تے حرام تھی ونجے. توجہ رکھنا بارہویں نرجس دے لال دے وجود دی برکت دیکھ تے مومن دا مقام دیکھ. حضرت نے فرمایا مومن پرندے کو ذبح کرن واسطے چھری چلے سی پرندہ اپنی گردن سدھی کرے سی. مومن کون واسطے تیار پرندہ کسن واسطے تیار ذبح. بارہویں دے زمانے دے وچ مومن کو اللہ ایڈی عزت عطا کرے سی جو اللہ دے نبیاں والے کام مومن کر رہے ہو سی. ذبح مومن ذبح کرے سی. پوری طرح توجہ ہے نا. بس میں مکائندہ پیا تھا وقت نہیں رہا میرے کو اتنا. ذبح مومن پرندے کو ذبح کرے سی. یشوی ہے مومن او دا گوشت بھنسی. آکل علامہ ہو جامع عظمہ ہو او دا گوشت کھاندہ ویسی. او دیا ہڈیاں تے پر چن چن کے تے علیحدہ رکھدہ ویسی. توجہ گوشت کھا دی بیٹھے مومن نہ مقام دیکھ. بارہویں دے ظہور وجود دی برکت دیکھ. زندگی تے موت دیون والا اللہ ہے اے قرآنی فیصلہ ہے. اگر اے معاملات کے بئی دے سپرد کرے سو مفوضہ دے وچ شمارو سی توحید دے قائل نہ رہ سو مشرق بنوے سو. زندگی دیون والا بھی اللہ ہے موت دیون والا بھی اللہ ہے. لیکن اللہ نے اپنے انبیاء کو بعض مقامات تے طاقت عطا فرمائی جو اللہ دے حکم نال ٹھوکر مار کے مردہ کو زندہ کر چھڑے دے ہن. اصل دے وچ ٹھوکر اے مرے دے ہن زندہ اللہ کرے دا ہا. انتہائی محترم سامعین مومن کو اللہ اتنی عزت عطا کرے سی گوشت کھا دی بیٹھے اونا پرہ تے اونا ہڈیاں دو اشارہ کر کے اکسی کم بے اذن اللہ اللہ دے حکم نال اٹھی تے پرواز کر. مومن گوشت کھا دی بیٹھے پرندہ اڑدا ویندا ہو سی. میں آدھا جاندے بارہویں دے زمانے دے وچ منن والے حقیقی مومن دا اتنا مقام ہے آپ اندازہ کر انہاں دے ہادیاں چودہ دا مقام کتنا بلند ہو سی. بہی عملہ اللہ الارض قسطم و عدلا کما مولیت ظلم و جورا. توجہ پہلی حدیث دے ہوتے بات تو اتنی مقدی پئیے. فرمایا میرے بارہویں دے وجود دی برکت اتنی ہو سی ظلم بھری کائنات کو اللہ عدل و انصاف نال پر کر دے سی. اگر میں دوجی حدیث دا سہارا گھنا حضرت نے فرمایا اسم ہو اسمی یاد کرائے بھول نہ منائے میرے بار میں کو او دا نام میرے ناتے ہو سی. او دی کنیت میں مصطفیٰ والی ہو سی. شمائل ہو شمائلی او دا حلیہ میں مصطفیٰ والا ہو سی. فرق ہے میں نبی ہاں او امام ہو سی میں باپ ہاں او بیٹا ہو سی.
اللہ اکبر فرمایا اودیاں اکھاں دی کشش میں مصطفیٰ والی ہو سی دیکھ سی تو ایویں لگ سی مصطفیٰ بیٹھا دے دے پہشانی دی کشادگی میں مصطفیٰ والی ہو سی ابھرے ہوئے رخسار مصطفیٰ والے ہو سن داڑی گھنی میں مصطفیٰ والی ہو سی انتہائی توجہ میرے سامعین فرمایا بلے سی تا ایویں لگ سی مصطفیٰ بدا بلیں دے بلے سی تا منہ چو خوشبو مصطفیٰ والی یا سی فرمایا اودیا رگاں دے وچ دوڑن والا خون میں مصطفیٰ دا ہو سی چل سی تائیں لگ سی مصطفیٰ ودا چل دے توجہ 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 فرمایا فرمایا جی میں مصطفیٰ دے ہاتھ دے اتے سنگریزے نے آ کے تے میری نبوت دا کلمہ پڑھ کے میری صداقت دی گواہی دیتی ہے نا توجہ ہے نا فرمایا جدا میرے بارہویں دا زمانہ ہو سی اس ویلے بھی سنگریزے میرے بارہویں دی صداقت دی گواہی دے رہے ہو سن لیکن فرق کتنا ہے فرمایا سنگریزہ اچھل کے میرے حق دے اتے آ کے میری نبوت دا کلمہ پڑھ رہا جدا بارہویں دا زمانہ ہو سی جیری گلی چو گزر سی سنگریزے اچھل اچھل کے ادا سلام کر رہے ہو سن اللہ رسول اللہ من صدقہ فقط صدقنی جے بارہویں دی تصدیق کی تھی میں مصطفیٰ دی تصدیق من کذبہ فقط کذبنی جے بارہویں کو جھٹلایا میں مصطفیٰ کو جھٹلایا چوتھی حدیث ہی تحد کر چھوڑی زہرا دے بابے من انکر خروج المہدی فقط کفر بما انزل علی محمد اس بندے میں دے بارہویں دے ظہور دا انکار کیتا اس فقط نرجس دے لال دے ظہور دا نہیں میں مصطفیٰ دی شریعت دا انکار کر چا پہلی پہلی بات اے ہے امام سوکو من نے جہن دے بارے واضح بیان موجود ہوئے بس بات تھی مقدی پہی ہے وقت کلی زندگی رہ گئی میں آگے بیان کر چھوڑے ساں اپنے عقائد تے نظریات دی حفاظت کر بہ اوکھے رنگ چ امامت دا دفاع کیتا ہے علی دے دے مائی امام بچائے دھیوی امام بچائے فرق ڈھک سر آئی دعا واسطے ہاتھ بلند کرنا خدا صحت و سلامتی نال لمبی زندگی عطا کرے ملک العلماء قبلہ ملک اجاز سن صاحب ایک جملہ فرمائے دے رہا دن فرمائے دن جو دنیا دی کوئی عام بھین ہوندی تا کربلا مر گئی ہو گیا بابے دی جھولی ہے جو سکھ کے آئی آئی میں کے کرنے میں کتھو تی وجنے میں کہ مائی امام بچائے دھیوی امام بچائے مائی ہک علی بچائے دھیوی ہک علی بچائے جیکو ماں بچائے اودے گلی چی رسی آئی بڑا دانا مجمع بھائی سمجھ گئے ہو جیکو دھی بچائے نا اودے گلی چی صرف رسی نہیں اودے ہاتھ چی رسیاں ہن فرق ڈھگ سر آئی ماں بچائے نا زہرا دا پاند تھوڑا ہا دھی دا پاند ڈھے رہی ماں بچائے نا امام بچائے دے آپ بطولی تازیانے جھلن اللہ بہتری ادھیاں دے برکے سلامت رکھے وہ میرے حصے دی عبادت ہوگی میں کہیں گھومین کرے نا مائی تازیانہ دعا مانگی کرو انشاءاللہ چھوٹے بچے ماں مریندی نہ دیکھیں میں لکھوار بتا دا دعا مانگی کرو کوشش کیتی کرو بچہ دے سامنے ہونا دی ماں کو نہ مارو بچے ماں مریندی نہ دیکھیں وقت پوتر بھولو ویندے دھیاں نہیں بھول دیاں دو یا ترائے سالہ دی ہے زینب جدہ بطول کو تازیانہ لگ گئے
ماں دنیا تو ٹر رہی ہے نا زینب، ماں لا تازیانہ نہیں بھلی، بابا ٹر رہے نہیں بھلی، بھرا دے جنازے چو تیر چھکے نہیں بھلی، ستر قدم تے کسدہ حسین ڈٹھے نہیں بھلی، بازار ڈٹھے نہیں بھلی، جدا قیدہ نبھا کے ماں دی قبر تے بھلی ہے نا، شلا جملہ میں سمجھا کے نا، دو یا ترے سالہ دی ہے زینب جدا لگدا ڈٹھا ہا، جدا قیدہ نبھا کے ماں دی قبر تے آئیے، 56 سال دی ضعیفہ ہے علی دی تھی، تازیانہ نہیں بھلی، قبر تے جھان پئیے آدھی ہے اممہ ایک لازا باہر آ، اممہ تے کوئی ہکو تازیانہ لگا، تو سجے ہاتھ نال تسبیح نائے، اممہ دھی دی کانڈ دیکھ، میں کو پتران دے قاتل، اجرکم اللہ اجرکم اللہ، میں کہا ماں دا پاند تھوڑا ہی، بھید پاند ڈھے رہی، ماں امامت دے دفاعی چی ہک تازیانہ جھلے، بھید کانڈ زخمی آئی، ماں دربار گئی، بھیوی گئی، اللہ اکبر، لاست خمارہ اللہ راسیہ، ماں گئی تا چادر پا کے گئی، جدہ دھی سفر کی تین سر تے چادر کوئی نہیں، جوان بیٹھے ہو نا، میں آدھا 1400 سال بعد تُسا سن کے رو پے ہو، وطن کیویں دے دری ہے سجاد، او غریب ہے سجاد، کربلا دے وچ پہلے والے صاحب جڑے مصائب پہ پڑھدے ہیں نا، فرمائندے پے ہیں جو ہک علی اصغر ہے جڑا ترے دفعہ کٹھے، باقی سارے کوئی ہک دفعہ کوئی دو دفعہ، جیرا سارا نالو چھوٹا ہی نا گھنی اکو آخر دے آئے، تسید ہی گئی تے او ترائے دفعہ کٹھے، ہیک دو یا ترائے دفعہ، او جوانو کتنا برداشت کرے سو، سجاد تا او غریب ہے جیرا ہیک دو ترائے دفعہ نہیں، ہر گلی اچ کٹھے، ہر بازار اچ کٹھے، ہر چوک تے کٹھے، تیرے سرگودے دے علاقے دے ایک صاحب ایک جملہ پہ پڑھ دے ان میں سنے تے مصائب نہیں کوئی پہاڑے، او پہ فرمائے دے ان جو شمر دے کول شام جو ونج کے کہے بندے پوچھے نا ظالم آ دسا سکدے اس سیدان دے چھوٹے بچے تے بیوی ہن قافلے کے وجہ تے جیرے ویلے ہی مارے حسین دی دھی کو کیوں مارے، سن سو جوانو ایزا میں عرض کی تے سجاد ہر گلی اچ کٹھے تے بچائی نہیں رہی ہے زینب، دیکھ کے آدھے کہ جیدہ ساکو حکم ہے جو بیا بچہ کوئی نہیں بچ گیا ہکو بیمار تے میں ہر ظلم دے بعد ہی جوان کہہ دی دا چہرہ پڑے ہی صبر کی تے بہن وڈہ صابر ہے حسین نا پتر سجاد آدھے ہی صبر کی تے میں دی ماں دی چادر اچ ہاتھ پائے دے دار ہے صبر کی تے میں دے پیو دی لاش تے گھوڑے بھجائے وقت نہیں ہتھ نہ جوڑو آدھے ہی صبر کی تے بچے جھن دے رہے صبر کی تے تماچے لگ دے رہے صبر کی تے دور لٹین دے رہے صبر کی تے آدھے یارہ محرم آئی حسین دی لاش آئی جھنی ہوئی 4 دی دھی آئی اٹھین دے ہاں وات جھن پون دی آئی آدھے جدہ میں مارے نہ سکینہ کو تماچا امیں تر تر کے جوان بھیرا دے لٹھے آدھی آئی میں کو چھڑوا سجاد دے ہاتھ آدھے جدہ بھین مریندی ڈٹھی اسنا تی تھائی میں ڈٹھے سجاد رنے میں کو پک لگے ایک تکلیفوں میں لہوں دی ہے جدہ ہی دی بھین کو مارا میں ہار گلی لکھوار والا کھاں ایک جملہ بھی آدھا تیری محبت ہی میں اتنا پڑھ گیا میں اتنا پڑھنا کوئی نہیں مجلس آئی نا جوان آئے بیٹھن کہ جوان نال بھین آئیو سی کہ نال ماں آئیو سی اللہ نہ کرے بازار دے وچ آ کے کہ سواری تو پردہ دار جھن پوے نا پہلے پہلے پوتر نال ہوئے پوتر اٹھیں دے بھرا ہوئے بھرا اٹھیں دے ہن آپ اندازہ کر جدہ شام دے بازار جھڑیے نا زینب سجاد دے ہاتھ بدے ہویا نا دے تویج کو ماں نہ جاوے ہاں اجرکم اللہ آدھے تے کو بازار جھڑتا نہ دیکھا آپ اندازہ کر جیندی رسی ہی کئی گال تیرا ہن کئی دا کاد بلندہ کئی دا کاد چھوٹا ہاتھ دے دریئے سجاد
ਖੁਫੀਆਂ ਚਾਦਰਾਂ ਮੰਗਦੀਆਂ ਰਹੀਆਂ ਲਹਿਦਾਰੀਆਂ ਸਜਾਦ ਪੱਥਰ ਆਂਦੇ ਰਾਇਨ ਲਹਿਦਾਰੀਆਂ ਸਜਾਦ ਬਲੰਦੀ ਤੋਂ ਕੋਈ ਛਡਾਂਦੀ ਪਈ ਹੋਵੇ ਬੰਦਾ ਦਿਫਾ ਕਰੇਂਦਾ ਏ ਉਹਦੇ ਦੋ ਤਰੀਕੇ ਹੁੰਦੇ ਨ ਪਹਿਲਾ ਤਰੀਕਾ ਬੰਦਾ ਆਪਣੀ ਜਗ੍ਹਾ ਛੋੜ ਦਿੰਦਾ ਏ ਗੈਰਤ ਮੰਨ ਬੈਠਿਓ ਆਪ ਅੰਦਾਜ਼ਾ ਕਰ ਜਿੱਥਾ 5 ਲੱਖ ਬਦਮਾਸ਼ ਈ ਉਹ ਗਲੀਆਂ ਖਾਲੀ ਦਾਨਾਂ ਪਈਆਂ ਜ਼ੈਨਬ ਜਈ ਪਰਦਾ ਰਹੀ ਦੂਜਾ ਤਰੀਕਾ ਬੰਦਾ ਹੱਥਾਂ ਨਾਲ ਦਿਫਾ ਆਪ ਅੰਦਾਜ਼ਾ ਕਰ ਜਿਹਦੇ ਹੱਥ ਵਧੇ ਹੋਏ ਹੁਣ ਅੰਦਾਜ਼ਾ ਕਰ ਕੇ ਦਾਓ ਕਾਈ ਸਜਾਦ ਪੱਥਰ ਆਂਦੇ ਦੇਦਾ ਹਾ ਮਾਂ ਦੇ ਸਰ ਚ ਲੱਗਦਾ ਕੌਣ ਵਹਦਾ ਆਦਮ ਗੁਮਾ ਮੁਕੈਂਦਾ ਪਿਆ ਹਮ ਤੇਰੀ ਮੁਹੱਬਤ ਇੱਕ ਜੁਮਲਾ ਵੀ ਆਦਾ ਮਾਇਆ ਦਾ ਕਿਹੜਾ ਦੁਖੀ ਆਈ ਜਵਾਨ ਪੁੱਤਰ ਪਿਓ ਦਾ ਕਾਤਿਲ ਨਹੀਂ ਦੇਖ ਸਕਦਾ ਆਪ ਅੰਦਾਜ਼ਾ ਕਰ ਜਾਂਦੇ ਸਾਹਮਣੇ ਤਲਵੀ ਪੌੜੀ ਤੇ ਪਿਓ ਦਾ ਸਰ ਸ਼ਹੀਦ ਦੇ ਹੱਥ ਚ ਛੜੀ ਹੈ ਸ਼ਰਾਬ ਪੀਂਦਾ ਹਾ ਛੜੀਆਂ ਮਰੇਂਦਾ ਹਾ ਸੱਜਾਦ ਰੋਂਦਾ ਹਾ ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ ਦੇ ਹੱਥ ਬੁਲਾਉਂਦਾ ਆਦੀ ਮੇਰੀਆਂ ਅੱਖਾਂ ਜਵਾਨ ਰੋਂਦੇ ਬੈਠੇ ਨ ਮਾਇਆ ਦਾ ਤੂੰ ਸੁਣ ਕੇ ਰੋ ਪਈਆਂ ਏ ਸੱਜਾਦ ਦੇਖ ਕੇ ਚੁੱਪ ਨਰੀ ਹੋ ਸੀ ਹੁਣ ਦੁਆ ਵਾਸਤੇ ਹੱਥ ਵਲਨ ਕਰ ਤੇਰੀ ਧਰਤੀ ਦੇ ਆਲੇ ਮਦੀਨ ਸਾਦਤ ਉਦਾਰੇ ਨੇ ਜੁਮਲੇ ਲਿਖੇ ਨ ਇੱਕ ਇਹੋ ਜਿਹੀਆਂ ਵੇਲਾ ਆਏ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿਵੇਂ ਡਿੱਠੇ ਸੱਜਾਦ ਇੱਕ ਸ਼ਾਮੀ ਦੌੜ ਕੇ ਆਏ ਜੈ ਹੁਸੈਨ ਦੀਆਂ ਭੈਣਾਂ ਤੋਂ ਡਿੱਠਾਏ ਹੁਸੈਨ ਦੀਆਂ ਧੀਆਂ ਤੋਂ ਡਿੱਠਾਏ ਸੈਯਦ ਬੈਠੇ ਹੋ ਸੋ ਗੈਰਤ ਦੇ ਲਫਜ਼ ਨ ਆਦੇ ਯਜ਼ੀਦ ਇਹ ਬੱਚੀ ਦੇ ਮੈਂ ਕਨੀਦ ਬਣੇ ਨਾ ਇਵੇਂ ਫੁੱਫੀ ਦੇ ਗੱਲ ਆਦੀ ਯਤੀਮ ਮੈਂ ਅਹੁਦੇਦਾਰੀ ਆਏ